ہاں جی شہزادے، کتھاں وے؟ راتی غائب ہے وے، کوئی پتہ ہی کونی۔ اے کبوتر وی غائب ہے کل، تے اے وی کبوتر ٻیٹھا تھی، اے وی غائب ہے پیا۔ پتہ نہیں کتھاں ہن پئے۔ راتی جیڑھے میں کم توں ولنا تے ݙٹھا میں گوڈل اچ تے اے ݙوہائیں کونن۔ تے میں پریشان تاں تھی ڳیا، میں کہ پتہ نہیں کتھاں لڳے ڳئے۔ لیکن ہݨ آ کے ݙٹھا میں تے ݙیکھو شہزادے، اے آیا ٻیٹھا ہے تے اے وی آئی ٻیٹھی ہے۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں وی ٹھیک ٹھاک ہاں پیا، امید کرنا تساں وی ٹھیک ٹھاک ہوسو۔ اے ݙوہائیں کبوتر راتی غائب ہن پئے۔ تے میں راتی جیڑھے کم توں ولنا ݙٹھا میں تے ݙوہائیں کونن۔ پریشان تاں تھیا دل وی کتھاں لڳے ڳئن، لیکن ہݨ جیڑھے واپس آ کے ݙٹھا میں تاں اے آئے ٻیٹھے ہن شہزادے۔ باقی کبوتر سارے ہن پئے، لیکن اے ݙوہائیں جیڑھے ٻیٹھن تاں نا، اے غائب ہن پئے۔ اے آلی مادی وی غائب ہئی تے اے نر وی غائب ہے پیا۔ باقی کبوتر جیڑھے سارے ہن پئے، انہاں کوں پاݨی وی سٹا ہے تے او کبوتر جیڑھے سارے ہن نا، اے داݨا پاݨی وی کھادی ٻیٹھن تے سارے ٻیٹھن تے۔ تے باقی جیڑھے اے ݙو ہن پئے، انہاں دا میکوں نہیں پتہ بھئی اے ہݨ کھادی ودن، پاݨی پیتی ودن، کتھاں ودن تے، کیونکہ اے ہݨ آئن تے تقریباً انہاں کوں تھیا 15-20 منٹ تھن جو اے ہݨے واپس آئے، کیونکہ اے راتی غائب ہن پئے تے پریشان تھیا کافی۔ میں کہ چنڳے میݙے ݙوہائیں کبوتر ہن پئے، پرواز والے کبوتر ہن پئے، تے پتہ نہیں کتھاں لڳے ڳئے ہن۔ لیکن میں کہ چلو اللہ دی مرضی دا کم ہن پئے، اے وت پرندے ہن پئے، شوق ہے پیا۔ کبوتراں آوݨا وی ہے، ونڄݨا وی ہے، اے تاں وت شوق دی ڳالھ ہے پئی ہر چیز۔ تے ہک دل کوں پریشانی وی تھئی ہے، صدمہ وی لڳے، لیکن کیا ہے، شوق ہے، بس پرندے ہن پئے۔ تے لیکن ہݨ جیڑھے انہاں کوں واپس آ کے ݙٹھا تے دل خوش تھی ڳئی ہے، کافی زیادہ خوش تھی، کیونکہ چنڳے اچھے پرواز والے ہن پئے۔ اے نر تاں کافی زیادہ وی، اے مادی ݙوہائیں مطلب چنڳی پرواز کرن۔ تے ٻیا جیڑھا نال نال ٻیٹھا تھی، اے وی چنڳی پرواز ہے پئی ایندی وی۔ تے فی الحال جوڑا ہالی کہیں دا کوئی لڳا۔ تے جیڑھے ہک ٻیٹھن دا نا، اے آلا، اے مادی ہے تے اے نر ہے پیا۔ انہاں ݙو دا صرف جوڑا لڳا کھڑا ہے، باقی جیڑھے ٻئے ٻیٹھن تے نا، اے آلے، اے سارے فی الحال علیحدہ علیحدہ ہن پئے، انہاں دے کوئی آندے جوڑے کونی لڳے۔ اے سارے سامݨے ٻیٹھن تے کبوتر، اے ݙیکھو، اے آلے۔ تے باقی اپݨا سارا داݨا پاݨی کھاندے ٻیٹھے، انہاں ݙو دا پتہ کونی۔ انہاں کوں میں ہݨ ہک پاݨی سٹینا تے داݨے سٹینا تے انہاں دے سارے، انہاں دے کھاوݨ پیوݨ دا انتظام کرنا جی۔ انہاں راتی ایویں تاں دل تے ݙرا ݙتا ہے، پتہ نہیں کتھاں لڳے ڳئے۔ لیکن ہݨ انہاں کوں ݙٹھا میں تاں بس دل خوش تھی ڳئی ہے۔ تے میں دعا منگے، میں کہ شکر ہے جو ول ہے۔ اے تاں ہک شوق دی ڳالھ ہوندی ہے، شوق جتنا بندہ ہݨ رکھی پیا ہوندے پرندے وغیرہ، انہاں ونڄݨا وی ہے تے آوݨا وی ہے، اے تاں شوق دی ہک ڳالھ ہے۔ اے جا شوق اچ گھاٹے وادھے آندے رہندے۔ تے باقی تہاݙے سامݨے ہن پئے انشاءاللہ۔ اے ݙیکھو سارے۔ اے سارے ٻیٹھن تے۔ ٹھیک ہے دوستو، تے انشاءاللہ تہاکوں اگر ویڈیو اچھی لڳی ہے تے میݙا جیڑھے ہن پئے تھوڑا جیہا شوق جیڑھا ہے پیا، اے تہاکوں چنڳا لڳے تاں تساں ایں ویڈیو کوں لائک we کرݨا ہے، شیئر وی کرݨا ہے تے کمنٹس وی کرݨا ہے۔ ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو اچ۔ خدا حافظ۔